بونجور مزالات، كنتمنى تكونوا بخير وعلى خير وعدلت عليكم لي فيديو لي ظروف. كنتمنى لكم التوفيق ان شاء الله في الامتحانات اللي دوزتو. دونك اوجوردي ان شاء الله غندير معكم واحد بتيت كونترول او ميم طون غندير لا كوريكسيون ديالو. Ça marche. Donc نبداو بالاكزرسيس نيميرو 1 عطيت فيه ديفلوبي لي زيكسبرسيون سويفون. دونك غنشوفوا الديفلوبمون ديال كلك اكسبرسيون ليترال. Donc, pour l'exercice numéro 1, il a demandé de développer les expressions suivantes. Donc, on a 4 expressions. Il faut le développement de chaque expression ou la méthode pour développer. Ça marche? Donc, la première, on n'a que deux facteurs. Donc, je mets les flèches, égal sur égal, les nombres entre eux, ou les nombres entre eux, ou les parties littérales entre eux. يعني الرقم في الرقم والحرف في الحرف. Donc 8 fois 2 c'est 16 et on a x. Donc 8 est un nombre positif, plus fois moins c'est moins, 8 fois 5 c'est 40, x fois x c'est x au carré. Donc on ne peut pas réduire, يعني ما يمكنش ليا نبسطها في الحساب. علاش؟ حيت هذه à l'exposant 1 وهذه à l'exposant 2. Donc ما يمكنش ليا نحسبهم بجوج. Donc نمشيو la deuxième expression, toujours est égal sur égal. Donc 8 fois 9 et 8 fois 6. Ou les parties littérales aussi. X fois x ou x au carré fois x. Donc moins plus c'est moins. 9 fois 8 c'est 72. X fois x au carré c'est x à la puissance 3. Moins 8 fois 6 c'est 48. X au carré. Donc حتى هي كنخليوها بحال هكا، ما يمكنش ليا نحسبها مازال. دونك نمشيو لا تخوازيام. عندنا ديفلوبمون دوبل. دونك ملي كيكون عندي ديفلوبمون دوبل دائما انا كنساعد بلي فلاش باش ما عمرك تنسى شي تيرم ما تحسبيش. دونك موان في بلوس سي موان 5 x fois x c'est x à la puissance 2. مزيان. دونك موان في بلوس سي موان 3 fois x c'est 3x. On passe d'abord le deuxième terme. Donc, moins fois plus, c'est moins. 6 fois 5, c'est 30. X. Moins fois plus, c'est moins. 6 fois 3, c'est 18. Donc, égal sur égal. Moins 5x au carré. Mais un nombre fait deuxième degré. Ben, je vais معاه. Donc, moins 3x et moins 30x. Deux nombres de même signe. Et de même partie algébrique. يعني عندهم نفس الحرف ونفس الإشارة. Donc في هذه الحالة أشنو كندير؟ Je conserve le signe commun ou bien je garde le signe commun اللي هو le moins. Et 3 moins 30 c'est 33. S'il vous plaît قبل ما ننسى الدراري الله يرضي عليكم اللي تفرج في لا فيديو يدير لايك يدير بارطاج و une autre note. حاولوا أنكم دائما الفوي دو برويون ديالكم ولا كاي دو ريشيرش حداكم ولا ستيلو. انا كندير لوبيراسيون راهم مكتوبين، نتا دير بوز خدم لي زوبيراسيون عاد ولي خدم معايا لا فيديو. اوكي باش كومسا ديفلوبي راسك. الا كنتي غير كدير كو لو روغار وكتقول صافي راه انا جو ميموريزي في دماغي، نون هاد لا ميثود هادي سا مارش با. يعني سي ميو انك دائما لو ستيلو اون في معاك باش تخدم ميو. اوكي très bien. On passe à l'expression suivante. Donc هاد l'expression هذا تجي sous forme des identités remarquables. Avec la deuxième identité, la première et la dernière. Donc, faire le cas qui va se très facile. J'applique que l'identité remarquable. A moins B, le tout à la puissance 2 est égal à A au carré moins 2AB plus B au carré. Donc, moins ou bien plus que les signes doubles. L'identité remarquable la dernière, A moins B facteur A plus B, c'est A au carré moins B au carré. Fermé? Très bien. Donc, je vais نطبق هادشي اللي درت دابا. Donc, هاهي A, هاهي B. Donc, غندير 3x le tout à la puissance 2, اللي هي A au carré, moins 2 fois 3x fois 4 fois A fois B plus B au carré اللي هي 4 au carré. هذه هي لا بروميير نديرها بحال هكا باش ما نتلفش ليا مع دوزيام.
عندنا moins ونخدم حتى لا دوزيام. دونك A c'est 2x, c'est 2x le tout à la puissance 2. La faute اللي كيديروها الدراري هو انكم كديروا كو x اللي à la puissance 2. Non c'est faux. La valeur ديال A هي la 2x ماشي غير x. Donc plus 2 fois 2x fois 7 plus 7 à la puissance 2 اللي هي b au carré plus نحل croche x à la puissance 2 هذه هي celle-là moins 9 à la puissance 2. عرفتوا علاش كندير هاد لي كروش؟ باش حتى اللي كانوا بريسيدي باغ ان سين موان اون اجوت لو روبوزي حنا متفقين عليها. دونك الا كان بلوس ديك الساعه ما كنغيرش الاشاره. فاهمين؟ دونك نحسب 3x plutôt à la puissance 2 c'est 9x au carré. Au carré على 3 وعلى x moins 2 fois 3 6 6 fois 4 c'est 24 x plus 16 moins ونخلي لي كراش حيت عندي واحد الاشاره ناقص قبل المعقوفه يعني ميمكنش ليا سوبريمي او ميم طون ونحسب نديرو دقه دقه. دونك 2 à la puissance 2 c'est 4 x au carré plus 2 fois 2 4 4 fois 7 c'est 28 وما تنساوش واحد ال x plus 49 plus هنا on peut supprimer les parenthèses car on n'a que le signe plus donc x au carré moins 81. فاهمين؟ Maintenant je passe à supprimer les parenthèses donc 9x au carré moins 24x plus 16 moins 4x au carré moins plus moins 28x plus moins 49 plus x au carré moins 81. Ça fait? Donc d'abord شنو هما les nombres اللي غنقدر نحسب 9x au carré moins 4x au carré et x au carré. Donc 9 moins 4, c'est 5. 5 plus 1, x au carré, c'est 6x au carré. Moins 24x, moins 28x, c'est bon. Donc, les deux nombres, je vais même signe. Donc, on conserve le signe commun, les moins. Et j'additionne. 4 plus 8, c'est 12. 2 plus 2 c'est 4 plus 1 c'est 5 x مزيان. دونك شنو بقى ليا غير لي نومبر اللي ما فيهمش بارتي ليترال 16 moins 49 moins 81. دونك هاد لي دو نومبر عندهم ميم سين نحتفظ بلو سين ونحسبهم. دونك 49 plus 81 9 plus 1 c'est 10 4 plus 8 c'est 12 plus 1 c'est 13. Donc هاد moins 113 اشنو نقص منها 16 علاش حيت عندنا لو سين كونترير هادي نيجاتيف وهادي بوزيتيف. دونك 10 moins 6 c'est 4 انا كنوريكم حتى الحساب 3 moins 2 c'est 1 et 1 donc c'est moins 140 voit le résultat final. Donc, نتمنى أنكم فهمتوا هذا البروميير إكزرسيس وإن شاء الله غنمشيو لا دوزيام إكزرسيس. Moins 16x au carré y plus 24x au cube à la puissance 4. Donc, je peux faire 64x au carré, 64 c'est 8 fois 8. Donc, x au carré c'est x fois x moins 16 c'est 8 fois 2 fois x fois x fois y. Plus 24 c'est 8 fois 3 fois x fois x fois x fois x. شحال من x 4x. دونك انا بغيت نفاكتوريزي كنشوف لو تيرم الاول لو تيرم الثاني شنو هو لو نومبر اللي كيسو ريبيت في لو تيرم 3. Donc c'est 8, 8, 8. Quoi d'autre? X, X, X. Quoi d'autre? X, X, X. Donc, هذا هو le facteur commun. Donc c'est 8, X fois X c'est X au carré. Facteur. شنو بقى عندي في le premier terme?
بقات عندي 8 تري بيان بقات عندي 8 موان شنو بقى عندي في دوزيام تيرم 2 و إيكغاك دونك 2 إيكغاك مزيان بلوس شنو بقى عندي في الترم الثالث 3 و إكس و إكس سيتادير 3 إكس على بويسونس 2 دونك هذا هو الفاكتوريزاسيون ديال الترم الأول كتبوا معايا pour factoriser il faut toujours simplifier باش تلقى لي نومبر سامبل باش تفاكتوريزي بهم يعني باش تلقى لو فاكتور كومون نمشيو للدوزيام كا بي دونك شنو عندنا بروميير تيرم حد هنا دوزيام تيرم هنا دونك ملي كنعرف البروميير تيرم والدوزيام تيرم كيسهل عليا باش نلقى لو فاكتور كومون donc le facteur commun c'est 2x moins 6 2x moins 6 donc je factorisais par 2x moins 6 facteur شنو بقى عندي ملي فاكتوريزيت 2x moins 6 بقات عندي 7x plus 5 moins donc انا جو فاكتوريزي par 2x moins 6 هاد 2x moins 6 فاش مضروبه في 1 donc بقى عندي 1 لحقاش هادي مضروبه في 1 هذا هو الخطا اللي كيديرو الدراري بزاف donc 2x moins 6 facteur donc 2x moins 6 facteur 7x 5 moins 1 c'est plus 4 donc هذا هو الفاكتوريزاسيون ديال B صافي دونك نمشيو نفاكتوريزي سي دونك سي دائما انا كنقول للتلاميذ شوف البروميير تيرم والدوزيام تيرم كنلاحظوا بان اونتر بروميير تيرم ودوزيام تيرم ما باينش ليا واحد لو فاكتور يعني ما باينش ما كنشوفوش ولكن نقدر نستخرجو دونك 2x بلس 8 دونك 2 كاينه واحد 2 هنا اللي هي 4 فوا 2 دونك غنفاكتوريزي بعدا هذه هي الاولى فاكتور شنو يبقى هنا x بلس اللي ما عرفش يدير 8 ديفيز 2 سا دون 4 فهمتوها Je répète oralement 2x plus 8 donc 8 راهي 2 fois 4 donc le facteur commun هو 2 il reste x plus 4 ça fait plus donc شنو بقى x plus 4 facteur 3x moins 1 donc دابا بان لي le facteur commun اللي هو x plus 4 x plus 4 donc x plus 4 facteur 2 plus donc كنضربو x plus 4 شتو بقى 2 plus 3x moins 1 دابا ندير petit calcul x plus 4 facteur 3x 2 moins 1 c'est plus 1 مزيان نمشيو l'expression dernier donc 9x au carré moins 36x plus 36 donc هذه الا لاحظتوا فيها مزيان وتمعنتوا فيها غتلقاوها سو فورم ديال ايدونتيتي روماركابل لا بروميير ولا دوزيام ولا تروازيام دونك عندنا 3 تيرم دونك سوا لا بروميير سوا لا دوزيام دونك عندنا في البروميير تيرم موان دونك سي لا دوزيام شفتوا كيفاش كنعرفوهم كار ليدونتيتي نيميرو 3 فيها كو 2 تيرم و ليدونتيتي نيميرو 1 و 2 فيها 3 تيرم دونك 9x اشنو قلنا فاش كنا كنديرو الفاكتوريزاسيون ديال ليدونتيتي روماركابل كنشوف لو بروميير تيرم و لو ديرنيير تيرم دونك 9x au carré c'est 3x le tout à la puissance 2 plus 36 c'est 6 au carré donc خدمو هنا 2ab يعني 2 fois 3x fois 6 شوفوا واش عطينا 36 donc 2 fois 3 c'est 6 6 fois 6 c'est 36x donc l'identité remarquable c'est 3x moins 6 donc plus 3x plus 6 non moins 6 pardon moins 6 donc est égal donc voilà l'identité remarquable il y a c'est 3x moins 6 le tout à la puissance 2 plus 3x moins 6 donc d'abord le facteur commun شكون هو c'est 3x moins 6 donc le 3x moins 6 c'est le facteur commun car elle se répète les deux termes يعني كاين عندي مشترك في الحد الاول وفي الحد الثاني donc 3x moins 6 facteur هنا شحال كانت
عندي على بويسونس 2 خديت هنا غير على بويسونس 1 دونك بقات عندي وحده على بويسونس 1 بلس دونك 3x موان 6 فاكتوريزيت بها يعني خديتها كعامل مشترك هي اصلا مضروبه في واحد خلي ولا شكون هنا دونك بلس 1 هو اللي بقى دونك 3x موان 6 فاكتور 3x moins 6 plus 1 c'est moins 5 دونك نكونوا سالينا لا بارتي ديال الالجبر وغنمشي معكم لا بارتي ديال لا جيومتري غتشوفوها في الفيديو الثاني دونك